20 ءِ براہوئی میں۔ جی سر۔ روایت کیک کہ سفر ٹی نبی کریم رؤف الرحیم حبیب رب حکیم صلی اللہ علیہ وسلم تون اوار مسٹہ۔ حضور وضو کریکہ گڑا ای اوڑا دیر شاغاٹہ۔ حضور بیت الخلاء غا ہناکہ تو ای دیر ہیسٹہ تخاٹہ۔ حضور نا مسواک ءِ حفاظت کریٹہ، حضور نا تکیہ مبارک ءِ ہرفیٹہ، حضور نا نعلین آتے بعض اوقات محفوظ تخاٹہ، بہرحال خدمت والا کاریم آتے کریٹہ۔ زیادہ تر دیر شاغنگ اور وضو کرفنگ دا کنا حوالے ئس سفر نا حالت۔ اسہ دے اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم کنے خنا، کنا خدمت ءِ خنا، کنا محبت ءِ خنا، کنا صداقت ءِ خنا، کنا است انا کیفیت و حالت ءِ خنا۔ ایلم ہرا خدمت کیک نا او وری محبوب مریک، ہرا جو ادب کیک تو پیارا مریک۔ دہنا کہ غافل مریک بس، ای انتئے کیو کنا تو بس، ای انتئے کیو تو گڑا کنے انتئے ملک، گڑا نے انت ملک؟ نے تو ملپک۔ مچہ کاریم اس کروس تو گڑا نے بھی ملو۔ کاریم جو کپیسہ تو گڑا نے انت تنخواہ ملے، نے انت مزدوری ملے۔ پہلے کام پھر انعام، پہلے محنت پھر اجرت۔ محنت ہے نہیں تو اجرت کہاں سے آئے؟ وری عالم دین نا خدمت کننگ، عالم الدین اسے تینا زندگی ءِ قرآن و سنت کے وقف کرے، اسلام نا خدمت کے وقف کرے، قرآن نا اشاعت کے وقف کرے، دا نبی نا نائب مریک۔ دانا خدمت کننگ، داد وضو کرفنگ، وری دانا ادب ءِ کننگ، ہندن ءِ نی سمجھ کہ نبی نا نی ادب ءِ کننگ۔ سبحان اللہ۔ انتئے دا نبی نا نائب، نبی نا خاطران محبت کیسہ، دنیا نا خاطران تو کپیسہ نی۔ وزارت نا خاطران تو کپیسہ، امارت نا خاطران تو کپیسہ نی، دولت نا خاطران کپیسہ، نبی نا نسبت نا خاطران کیسہ، قرآن و سنت نا خاطران کیسہ، اسلام نا خدمت، نبی نا ورثہ نا اشاعت نا خاطران خدمت کیسہ، تو نی نبی نا خدمت ءِ کننگ اٹس۔ دا تو خوش نصیب آتا کاریم ءِ، بخت والا تا کاریم ءِ۔ حضرت ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائفک، ای نبی نا خدمت ءِ کریٹہ، نبی کہ دیر پر کریٹہ، او وضو کریکہ، اونا دو تیا دیر شاغاٹہ۔ نبی کنیا ہراکہ پیار فرمافیکہ، کنیا ہراکہ است انا رحمت ءِ مائل کریکہ۔ سبحان۔ اسہ دے اس کنے فرمائفے، ربیعہ سل، نی انت چاہسہ، نی خواہ کنے آن، نا خواہنگ نا ہرے ءِ، کنا تننگ نا ہرے افک۔ سبحان اللہ۔ بس اینو ای تینا خوشی ٹی بسونو، تینا جوش، انت خواہو ای نے خواہ۔ سبحان۔ دا حدیث مشکوٰۃ شریف ٹی بسنے۔ سل کنے آن خواہ۔ دا صحابی نا خواہنگ میں ہبو انت خواہک؟ سبحان اللہ۔ پائک، یا رسول اللہ، اسألک رفاقتک، مرافقتک فی الجنہ۔ حضور، نم تون اوار مننگ جنت ٹی نمے آن خواہوہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ مرافقتک، نم تون اوار مننگ، نم تون اوار مننگ، نما سنگت مننگ، نما یار مننگ، ہمہ دنیا ٹی نم تون اوار اٹ۔ ہندن مرافقت، نما رفیق مننگ چاہیوہ۔ وری مونی پائک، فی الجنہ، جنت ٹی۔ مرافقت مہلم پائک، فی الجنہ پدان پائک۔ دن پاپک، نمیان بہشت خواہیوہ، دن پاتو۔ نم تون اوار مننگ جنت ٹی۔ نمے آن خواہوہ۔ سبحان۔ واہ صحابی واہ۔ اسہ دا سوال اسے عجیب ءُ۔ نبی تون اوار مرے جنت ٹی، دا تو نصیب والا تا کاریم اسے۔ جنت ملے بھی سبحان اللہ۔ جنت ملے بھی تو سبحان اللہ۔ صرف جنت، جنت ٹی نبی تون اوار مرے۔ دا تو اعلیٰ ابوبکر صدیق مرے، نبی تون اوار مرے یا اعلیٰ درجہ نا۔ حضور اوتے انت جواب تس؟ فرمائفے، او غیر ذلک، اے صحابی، کیا اس کے علاوہ اور بھی؟ او، ایا غیر ذلک، ای تسأل غیر ذلک۔ ایا داڑان علاوہ پین اس بھی، من اسہ ہندا گڑا ءِ خواہسہ یا پین بھی خواہسہ؟ اللہ، دا ٹکر نا ارا مطلب ءُ، او غیر ذلک نا ارا مطلب ءُ۔ است تو دادے کہ دانے مسکہ، پین خواہسہ تو پین بھی خواہ۔ سبحان اللہ۔ دا تو مس اگر پین خواہسہ، کیا اور بھی، کیا اس کے علاوہ اور بھی؟ تو منا دا تو مسکہ پین اس بھی۔ اس مطلب تو دادے، ارٹمیکو مطلب دادے کہ ربیعہ نی ہندنو گڑاس خواہانس جو اصل دا بھاز بڑزو گڑاسے، مچہ شیفو تو۔ سبحان۔ منا داسے آخرت نا نی ہندنو گڑاس خواہانس جو خدا نا قدرت ٹی ہندن سمجھ۔ سبحان۔ صحابی آن جواب تیک۔ حضور کو پارے کہ داڑان علاوہ کو پین گڑاس۔ او انتئے هو ذاک، حضور بس اسہ ہندا گڑا ءِ۔ پین آ۔ قال هو ذاک، کنا مسئول صرف ہندادے، پین خواپرہ، بس ہندا اسہ گڑا ءِ۔ واہ ربیعہ واہ۔ حضور پائے کہ پین خواہسہ پہ نہ، بس ہندا۔ بھلے نی چلو خواہ ارٹ پانی ٹی تینٹ۔ تینٹ پانی اسہ ملا جوانو، پین اس خواہسہ بھلی خواہ۔ خواکو دنیا نا نوکری دا کم از کم 100 جریب اس ملینے نہ۔ اوتے تے دنیا یادی افک۔ ننا گڑا صرف دے ننا ہندا ہی کاریم ءِ۔ بس ننے آرام اس ملے، ننے تو صرف ڈغار اس ملے، ننے پیسہ ملے۔ دن پا کنے یار اس ملے نا، یار کنا ملے نا۔ ڈغار، ڈغار نہ یار۔ یار تون اوار، یار تون اوار، یار نا دیدار، یار نا رخسار، یار نا انوار، یار نا دیدار، مرے کنتو ہر وقت ہم کنار۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ قال هو ذاک، یا رسول اللہ، کنا خواہوکا گڑا صرف ہندادے، پین ہچ خواہپرہ، بس ہندا اسٹ ءِ۔ حضور فرمائفے، فأعني على نفسك بكثرة السجود۔ صحابی، ہندا گڑا نے ملا ہنا، پر اسہ کنا ہیت اس بھی قبول کرک، اسہ کنا ہیت اس بھی قبول کرک۔ نے ای تینا پاڑ خواہ نے ایتوہ نا، خواہ ای نے ایتوہ، ای نے تو وعدہ کر، نے ایتوہ تروئی ارے، پر اسہ کنا ہیت اس بھی قبول کرک۔ سبحان اللہ۔ فأعني على نفسك بكثرة السجود۔ اے صحابی، پنج وقت نماز نا پابندی ءِ کر، سنت آتا بھی حفاظت ءِ کر، اوکان علاوہ بھی دے نن ہراتم ٹائم ملے، نا کاٹم اللہ نا در مرے۔ سبحان اللہ۔ بس سجدہ ٹی لگوک مرک۔ خدا نا درا جھکوک مرک، اللہ نا تعریف ءِ کروکا مرک، سبحان ربی الاعلی خوانوکا مرک، کنا مولا نا درا تینا کاٹم ءِ جھکفوکا مرک۔ بس ہندا عمل ءِ بھاز کرک، ہندا نا ذریعہ اٹ کنے مدد کرک، جنت ٹی تینتون اوار کیوہ نے۔ سبحان اللہ۔